ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدە بىز. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىدە بولغانلىقىمىز بىلەن پەخرى قىلىمىز. مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ياشلىق ھاياتىنى ئاللا تونۇشتۇرۇپ، ھەزرىتى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ياشلىق ھاياتىنىڭ ئۆزىدە ئاللا تەبارەكە ۋە تائالاغا بويسۇنۇش بىلەن، ئاللاغا ئىتائەت قىلىش بىلەن، ئۆزىنىڭ ئەقلىي قابىلىيەتلىرىنى ئىشلىتىش ئارقىلىق، قۇياشتا ئويلىنىپ، ئايدا ئويلىنىپ، يۇلتۇزلاردا ئويلىنىپ، ئەتراپى كەڭ جاھاندا ئويلىنىپ، كېچە-كۈندۈزدە ئويلىنىپ، شۇنىڭدا مۇلاھىزە قىلىش ئارقىلىق، مانا مۇشۇ شەيئىلەرنىڭ ھەممىسىدە پىكرى ۋە نەزەر قىلىپ، قۇياشنىڭ ئىلاھ ئەمەس ئىكەنلىكى، ئاينىڭ ئىلاھ ئەمەس ئىكەنلىكى، يۇلتۇزنىڭ ئىلاھ ئەمەس ئىكەنلىكى، باشقا دۇنيادىكى ھەرقانداق شەيئىنىڭ ئىلاھ بولالمايدىغانلىقى، مۇشۇ ھەقتە قاتتىق يەكۈن چىقىرىپ، إني وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين. مەن ئاسمان ۋە زېمىننى ياراتقان رەببىم ئاللاھنىڭ تەرىپىگە مەن يۈزلەندىم. مەن مۇشرىكلەردىن ئەمەس. مانا مۇشۇنداق ھالەتنىڭ ئۆزىدە ئۆزىنى دۇنياغا جاكارلاپ، مانا مۇشۇ دەۋر نېمە دېسە، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ياشلىق ھاياتى، سەبىيلىك ھاياتىدىمۇ ئاللاھ تەبارەكە ۋە تائالا ۋە تەقەددەس ياراتقان كائىنات ساھەسىدە ئەقلىنى ئىشقا سالغان، پىكرى قىلغان، نەزەر قىلغان، مۇلاھىزە قىلىپ، داۋاملىق ئاللاھ تەبارەكە ۋە تائالا ۋە تەقەددەسنىڭ ياراتقان كائىنات ساھەسىدە ئويلىنىش ئارقىلىق، ئۇلۇغ ئاللاھ تەبارەكە ۋە تائالانىڭ ئىلمىسىنى، ئاللاھنىڭ قۇدرىتىنى، ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىنى، ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ ھېكمىتىنى، مۇشۇنى چۈشىنىپ، مانا مۇشۇنى ئاللاھ تەبارەكە ۋە تائالا ۋە تەقەددەس قۇرئانى كەرىمدە بايان قىلىش ئارقىلىق، ئەي ھەبىبىم مۇھەممەدۇر رەسۇلۇللاھنىڭ ئۈممەتلىرى، سىلەر مانا ھاياتىڭلارنىڭ ئۆزىنى خۇددى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سەبىيلىك ھالىتىدىكىدەك ئۆتكۈزەڭلار. ئۆزەڭلارنىڭ مۇشۇنداق قىلىقى، ياشلىق ھاياتىڭلارنى نابۇت قىلىۋەتمەڭلار. كىچىكلىكىڭلاردىن تارتىپ ئاللاھنى تونۇساڭلار، ئاللاھنىڭ دىنىنى تونۇساڭلار، ئاللاھنىڭ شەرىئىتىنى تونۇساڭلار، ئەقىلنىڭ ئۆزىنى ئىشلەتسەڭلار، چوقۇم ئاللاھ تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ھىدايەت بەرگەنگە ئوخشاش، سىلەرگىمۇ ئاللاھ تائالا ھىدايەت بېرىدۇ، دېگەنلىكنى ئاللاھ تائالا بىلدۈرۈش ئۈچۈن. يەنە ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەرزەنتى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە تونۇشتۇرۇپ، ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋەقەلىكىنى كونكرېت سۆزلەيدۇ. ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ كىچىكلىكىدىن تارتىپ ھازىرقى خانە كەبە، بەيتۇللاھنىڭ قېشىدا، تېخى بەيتۇللا سېلىنمىغان ۋاقىت، زەمزەم قۇدۇقى ئېچىلمىغان ۋاقىت، مۇشۇ ۋاقتىدا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ئايالى، يەنى ئاشۇ ھاجىر ئانىمىز بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام بوۋاق ھالىتى ئاشۇ يەرگە كېلىپ ھىجرەت قىلىپ قويۇپ قويۇپ، ئانا بالا ئىككىيلەننى تاشلاپ قويۇپ، ئۇنىڭ ئۆزى مانا سۈرىيەنىڭ تەرىپىگە، دىمىشق تەرىپىگە ئاشۇ ھىجرەت قىلىپ ماڭغان. ئانا بالا ئىككىيلەن ئاشۇ يەردە قالدى. مانا ھەزرىتى ھاجىر ئانىمىز ئىسمائىل ئەلەيھىسسالامغا كەپىل بولۇپ، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى تەربىيەلەپ، يوغىنىتىپ ئۆستۈرۈپ، بىر قوللۇق ئانىنىڭ تەربىيىسى بىلەن، يەنى ئىمان بىلەن، ئېتىقاد بىلەن، توغرا كۆز قاراش بىلەن يوغىناپ ئۆتتى. كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قايتىپ كەلدى. شۇنىڭ بىلەن دادا بالا ئىككىسى ئۇچراشتى، مۇلاقات بولدى. ئاللاھ تائالانىڭ بەيتى بولغان خانە كەبە بەيتۇللاھنى دادا بالا ئىككىسى بىر ئورتاق ھالەتنىڭ ئۆزىدە سالدى. ئاللاھنىڭ دىنىغا ھەسسە قوشتى. بۇلار يوغىنىدى، چوڭ بولدى. بۇلار ئاشۇ بەيتۇللاھنى سېلىپ بولغان ۋاقتىدا بۇ ئىككىيلەننىڭ ئۆزى دۇئا قىلىپ ئاللاھ تائالاغا دېدىكى، ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ئى رەببىمىز بولغان ئاللاھ، بىزدىن مۇشۇ قىلغان خىزمىتىمىزنى قوبۇل ئەتسىلە، سىلى بولسىلا ئاڭلاپ تۇرغۇچى، ئەھۋالىمىزنى بىلىپ تۇرغۇچى دەپ، ئاللاھ تائالاغا دادا بالا ئىككىيلەننىڭ ئۆزى يېلىندى. مانا ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالام ئاللاھ تائالاغا بويسۇنۇش بىلەن بىرگە، دادىسى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ تەربىيىسىدە يوغىناپ، ئۆزىنىڭ ياشلىق ھاياتىنى نابۇت قىلىۋەتمەي ئۆتكەن ئىدى. ھەتتاكى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ھاجىر ئانىمىزغا، بۇ بىر ئائىلىلىك كىشىلەرنىڭ ئۆزىگە ئاللاھنىڭ چوڭ سىنىقى كەلدى. سىنىقى كەلگەن ۋاقتىدا بۇ ئائىلە كىشىلىرى سىناقتىن ئۆتتى. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ تەبارەكە ۋە تائالا، ئوغلۇڭ ئىسمائىلنىڭ ئۆزىنى قۇربان قىلغىن دېگەن بۇيرۇق كەلدى. ئوغلۇڭ ئىسمائىلنى قۇربان قىلىسەن دېگەن بۇيرۇق كەلگەن ۋاقتىدا، ھەزرىتى ئىبراھىم خەلىلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالامنى چاقىرىپ، 10 نەچچە ياشقا كىرگەن ۋاقتى ئاشۇ. يېڭى چاقىرىپ تۇرۇپ، يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. ئەي مۇدۈك بالام، ئوماق بالام، مەن سېنى كېچىدىن چۈشۈمدە بوغۇزلاپ چۈش كۆرۈپتىمۇ بالام؟ نېمە دەيسەنكىن؟ گېپىڭ بولسا قىل دېگەن ۋاقتىدا ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. ئەي مېھرىبانىم دادا، ئوماق دادا، سىلى بۇيرۇلغاننى ئىجرا قىلسىلا، مېنى سەبرى قىلغۇچىلارنىڭ قاتارىدىن تاپىتىلا دەپ، ھەزرىتى ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەڭ ئاشۇنداق يۇۋاش، قويدىن يۇمشاق ھالەتتە ئاللاغا ئىتائەت قىلىپ، ئاللانىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىپ، بىر جېنىمكەن، نەچچە جېنىم بولسىمۇ، مانا مۇشۇنى قۇربان قىلىشقا رازىمەن دەپ، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا يېتىپ بەرگەنلىكى، مانا بۇ نەقەدەر ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ئىتائەتمەنلىكىنى بىلدۈرىدۇ. قېرىنداشلىرىمىز، مانا مۇشۇ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئالاھىدە تىلغا ئېلىشى، ئەي ھەبىبى مۇھەممەدنىڭ ئۈممەتلىرى، ئەي مۇھەممەدۇر رەسۇلۇللانىڭ ئۈممەتلىرىدىن چىققان ياشلار، ياش قىزلار، سىلىمۇ ئىسمائىل ئەلەيھىسسالامغا ئوخشاش ئىتائەتمەن بولۇڭلار. ئاللانىڭ بۇيرۇقى كەلگەن ۋاقتىدا ھېلىقى باشقا ماددىي نەرسىلەركەن، ھەتتا جېنىڭلار ئارقىلىق ئاللانى رازى قىلىدىغان ئىش بولۇپ قالسا، سىلى جانىڭىزنىمۇ بېرەلەيدىغان، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلالايدىغان لاياقەتلىك ئۈممەت بولۇڭلار دېگەننى بىلدۈرۈش ئۈچۈن، شۇڭا ئاللا تائالا ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكىنى بايان قىلىدۇ.